السلام عليكم ورحمة الله وبركاته. مقطع جديد وحلقة جديدة، وأول حلقة في سلسلة جديدة اللي هي سلسلة سكاي بلوك، وحنبدو سلسلة جديدة في لعبة ماينكرافت بإذن الله. شباب، تعجبكم السلسلة. قبل ما نبدأ الفيديو شباب، like الفيديو واشتركوا في القناة. ما نطول كثير في المقدمة وراح نبدو على طول. قدامكم أنا حاط سكاي بلوك كما تشوفوا، حاط اللون مازال رمادي، ما سويت ولا شيء. راح أدخل قدامكم شباب، like الفيديو واشتركوا في القناة وخليكم مع الفيديو شباب. بسم الله، يلا. okay، خلي ال map يرسبن، مازال فيه lag كما تشوفوا. معروف سكاي بلوك، شجرة ويابسة صغيرة هنا وصندوق، بس المختلف على سكاي بلوك اللي كانت قديما فيه شيء هناك انا لاحظت. بسم الله، خلونا نبدو نشوف الصندوق. فيه كالعادة ice اللي هو ثلج و lava bucket او دلو حمم بالعربي الفصحى. okay، اول شيء لازم نجيبوا هذا، دقيقة، نكسروا من الصندوق اللي هنا، نحطوا واحدة، اثنتين، ثلاثة، أربعة وبس. نروح هنا يمين أو يسار، بعدين نكسروا هذا easy، ننزل هنا. هذه خبرة سنوات يا شباب. خلينا نرجعوا الدرج حتى ما نجيبوا العيد. ننط لهنا، نحطه هنا ونكسروا هذه. الماي شنو وصلت؟ نجيبوا اللافا نحطوها من هنا، تكون عندنا هنا ال cobblestone. نرجعوا ال bucket هذا ونجيبوا ال dirt اللي شلناه، نسوي توسيع على المنطقة اللي نحن فيها يعني. وأنا ألعب على آخر إصدار، كما تشوفوا الشجرة قاعدة تنزل أوراق، لهيك هذا آخر إصدار. خلينا نسوي بس ثلاثة هيك حتى نوسع المنطقة. خلينا نكسر الشجرة، أنا بدي بس حتى الشجرة تطيح لي أكبر عدد ممكن من الأشياء، حتى نسوي crafting table، حتى نسوي هذاك، مش عارف، ما حتشوفوه شباب، أنا ناسي اسمه، يطيح لي أكبر عدد ممكن من الأوراق لأني أحتاجها. نحطو ال crafting table جنب هذه، نسوي هذه، نسوي هيك بس حتى نسوي هذا. هتعرفوا وش تسووا بها هذا. رجعوا هذا هنا ونبدأ. بس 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 بس، بس ما تحترق الشجرة. بس لازم تطيح لي okay، طيحت لي واحدة. انا احتاج، لازم دائما نشفت شباب حتى ما نطيح من ال map. سويت هذه لاني اذا كسرت بيدي ممكن تطيح لي بس حبة، وانا احتاج حبتين ثلاث. ان شاء الله تطيح لي حبتين ثلاثة، ما اكون غبي. okay، هذه حبتين حتى نستفاد من خشبها. الحين نروح نسوي به pickaxe خشبي على طول. راح احول على الحجر حتى ما اقعد وقت كبير يعني، فهمت شو؟ okay، نجيب ال crafting table ونحولوا الخشب كله ونسوي هيك عصي ونسوي pickaxe بس، بعدين راح نسوي shovel. خلينا نسوي shovel من الحين. لا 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 لا، خلينا نسوي shovel من الحجر، تعرفوا ليش بعدين؟ لانه اسرع كثير. هذه خلينا نرجعوها، هذه خلينا نرجعوها. واول حبة cobblestone هذه واحدة. كما تشوفوا المصنع مستحيل يخرب لاني دارسها. شوفوا شباب، اذا ما حفرت الحفرة هذه الماء راح يجي لهنا وبعدين يروح لهنا وتنطفي علينا، فسويت الحفرة هذيك حتى يروح الموية هناك. هذا ثلاث حبات وكل شيء قريب هنا هيك على طول. جيب العصي، جيب لهنا، سوي pickaxe حجري على السريع، اسرع شيء في الحياة. خلينا نرجعوا العصي وهذه وهذا، خليه حالة الطوارئ بس حتى احرقه ولا اسوي به شيء ثاني. ويلا بسم الله، بس حبات slab لحتى نوسع المنطقة، وحاول اني اكسر كل ال dirt الموجود اللي هنا. ما راح اسويها slab، راح اسويها كلها cobblestone، لانه اعرف انه مش اعرف كيف اوصفها، slab ما ينحط عليه حبة كاملة، فهمت شو؟ ف خلينا نكسر الحبة هذه، نحاول أن نحذر شوي. كسر هذه وأحطها cobblestone، وأكسر هذه. واحط cobblestone. okay، اكسر هذه واحطها cobblestone، وبعدين احط هذه cobblestone. حلو، حصرنا اللافا لهنا. بعدين المويه راح اسويها في ال bucket، لان المويه قادرة تخرب علينا، فاسويها، احطها في ال bucket واحطها داخل الصندوق اللي هنا، واجيب لي عصي، وعندي cobblestone. رجع هذا لهنا واجيب shovel، shovel بس shovel، حتى نكسر كل منطقة ال dirt. ارجع هذه وهذه وهذه، يبقى عندي shovel بس، حتى اذا طحت كل شيء تمام. okay، ما نكسر تحت، ما نكسر تحت. بسم الله، راحت حبة ال dirt. والله كل حبة نخسروها. الكلب هذا سريع، والله سريع. راح نسوي مخاطرة الحين، بس يا رب نجيب العيد. بس نجيبو ال cobblestone اللي موجود، و10 حبات ان شاء الله يكفونا. بس shovel خليه، وال water جيب، احط ال water احطه هنا حتى انزل وارجع هذا هنا ما اجيب العيد. يا رب، والله يا شباب هذه الخطوات الاولى هذه اصعب شيء في الحياة. لا والله شوي كنت راح اجيب العيد، والله نزلت كثير. الاولى، الثانية، الثالثة، الرابعة. اطلع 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 اطلع، راح تغرق. اطلع اطلع. حاول انط هنا، حاول انط، حاول انط. okay حلو. اظن اني مش عارف كيف ضبطت صح او ما ضبطت. لازمني اسوي قاعدة تحت يا شباب، بس والله ال water راح يجيب فينا العيد كثير. ف خليني خليني يا حبي، خليني وشبك يا كلب. دقيقة، واحدة على جنب، حط على جنب، حط، ولا خليها هنا، خليها تحت هنا. حط، حط اي شيء، حط اي شيء في الحياة. نط نط نط. حلو والله. والله انفجعت، الصناديق اختفت فجأة. okay رجعوا هذه، نجيبوا ال water، ناخذ ال water هذا نحطه داخل الصندوق، وال shovel عندي، وراح احاول اني انط تحت يا رب. okay انا زعم شوي راح انط وما عندي هذول، بس اذا نطيت انا ما عندي. المشكل يا اصدقاء يا رب. الحمد لله يا رب، الحمد لله. شفت، وحط واحدة، اثنتين، ثلاثة، أربعة. okay والحين بعدين وش نسوي الحين؟ اكسر هذه. انا مش عارف وش قاعد اسوي، والله ماني عارف وش قاعد اسوي. المفروض اني اكبر المنطقة تحت، ليش طلعت؟ 15 يكفونا حتى نسوي اللي في راسي. وش اللي في راسك راح تعرفه قبل بعد شوي. الصندوق ما اقدر اوصل له. okay عندي ال dirt 52. راح اسوي المصنع حق ال cobblestone هنا حتى اسوي cobblestone، وبعدين بعد ال cobblestone راح اوسع المنطقة. فبسم الله يا رب. رجع ال dirt قبل ما تجيب العيد. جيب المويه وحط المويه وشوف المويه كم توصل. عارفين راح اكسر هيك، هذا الحل. انا عندي pickaxe. okay جيب ال pickaxe، اكسر الحبة هذه وهذه وهذه. okay المويه يوقف هنا، معناها اللافا. مش عارف كم تمشي اللافا، ممكن انها تمشي ثلاثة حبات ممكن. يلا بس هيك هيك هيك، رجع كل شيء، جيب ال dirt. الحين انا نزلت المصنع من فوق، نزلته تحت، هذا هو. بعدين راح اغيرهم كلهم هذول، بغيرهم من ال dirt اغيرهم حجر، فهمت؟ الحين لازم نطلع فوق لحتى نجيب اللافا. المهمة الصعبة، بسم الله، مش صعبة بإذن الله، سهلة سهلة. سويت مصعد حتى انزل فيه واحط اللافا هنا ويطلقوا. حلو والله، حلو مرة. okay، رجع هذا هنا، رجع هذا هنا، وجيب لي cobblestone ثلاثة حبات بس. نزل هنا وسوي لي قاعدة حتى اوقف فوق منها، حتى ما يكون كل شيء حجري، فهمت؟ حلو، واجيب هذه واحاول اني اكسر حوالي الساق، اشوفها بس مضبوط او مش مضبوط. لو ضبط شباب like، لو ما ضبط like كمان. والله تعبت شباب، بسم الله. والله اني اسطورة، والله حرفيا اني اسطورة. اجمع الساق شباب وارجعك. Okay شباب، انا حاولت اني اكسر اكبر عدد ممكن من ال dirt، كسرت ال dirt كله، في حبات طاحوا شباب، ما اخفي عنكم، وكمان في حبات هذه ما زلت ما غيرتها، راح اغيرها بعد شوي. خسرت كم خشبة خسرتها، بس سويت pickaxe كما تشوفوا، هذا هو ال pickaxe. راح اكسر، مش عارف وين اكسر، بس لازمني cobblestone. كما تشوفوا مصنع تمام، الشغل تمام. احتاج كم حبة؟ حوالي هذول 3 4. Okay بس شباب، راح احاول اني اختم الحلقة لهنا. فاتمنى شباب عجبكم الفيديو. انا كما تشوفوا كملت كسرت المنطقة كلها، وعدد سويت مصنع cobblestone كما تشوفوا كامل لهنا. الحلقة الجاية بإذن الله راح نروح للمنطقة هذيك، وإن شاء الله تعجبكم السلسلة شباب. حبة ال bedrock هذه ما تنشال، إذا في طريقة شباب أقدر أشيلها اكتبوا لي. في حبات لهنا أحاول أني أشيلهم الحين، مزعجيني قاعدين هنا. راحت هذه الطريقة، قاعدين نروح ال dirt اللي عندي أنا. راح أرجع هذه هنا وهذه هنا، وراح أختم الحلقة لهنا يا شباب. فبإذن الله تكون الحلقة عجبتكم شباب، like الفيديو واشتركوا في القناة، وأتمنى شباب أن تعجبكم السلسلة هذه. بإذن الله الأيام الجاية راح نكملوها. like الفيديو واشتركوا في القناة، والسلام عليكم ورحمة الله وبركاته.